سلام، j'espère راكم كاع لاباس. الوغ اليوم غادي نديرو لا طارت بوم. شي يجي فيها لا طارت بوم: زوج بيض، دو زو، ونزيدو فيها 6 مغارف سكر كبار، 6 cuillères à soupe de sucre. On mélange bien. نزيدو السكر ونخلطو غايه. Pour le four, الكوشه راني ديجا شعلتها على 180 درجه، دونك راها حاميه. دونك mon four il est déjà allumé à 180 degrés. نخلطو on mélange. après نزيدو 4 مغارف كبار زيت، 4 cuillères à soupe d'huile et on mélange. نخلطو. après نزيدو الحليب، 7 مغارف حليب كبار، 7 cuillères à soupe de lait. ها هو الحليب لو لي et on mélange. خلطو. ونزيدو 9 مغارف فرينه، 9 مغارف كبار فرينه، ونديرو معاهم واحده خميره كيميائيه. Donc on ajoute la farine, 9 cuillères à soupe de farine et un sachet de levure. Et on mélange bien. Après غادي نديروه في المول. المول تاعي غادي ندهنه بالدهان ونرشه بالفرينه. Donc pour notre moule, on va le beurrer avec un pinceau. On va mettre du beurre et un peu de farine. ونطيبوه في الكوشه مدة 35 دقيقة. Donc le temps de cuisson c'est 35 minutes. ها هو المول تاعي. نديرو الدهان. On met le beurre. ونزيدو الفرينة. On ajoute la farine, un peu de farine. والتفاح تاعي راني قطعته وحكيته غايه بالليم. pour les pommes j'ai coupé les pommes 3 pommes. درت 3 pommes. j'ai mis 3 pommes. درت 3 تفاح قطعتهم. donc j'ai coupé les pommes et j'ai mis un peu de citron. j'ai mis un peu de citron sur les pommes pour qu'ils gardent leur couleur. ندير الليم في التفاح باش ما يكحالش. كما قلنا ندخلها الكوشه مده 35 دقيقه. donc le temps de cuisson c'est 35 minutes. ودرت كان عندي لي فريز، درت حبه فريز، غادي ندير حبه فريز في الوسط. j'ai mis une fraise au milieu. Donc je prépare un peu de confiture avec de l'eau. نوجد شويه confiture تاع المشمش، confiture d'abricot. نخليهم دو كوتي. دونك ها هو الكاطو تاعي. غادي ندير له شويه سكر ونرده في الكوشه يطيب من الفوق باش هذاك السكر يكحال. دونك جو remets mon gâteau au four. Je mets un peu de sucre et je remets mon gâteau au four pour que le sucre il devienne roux. نزيد la confiture d'abricot, confiture تاع المشماش، نعمرها كاع. بون فوالا لا طارت تاعنا راني كملتها، راهي واجده. جيسبر تسيوها باسكو ساهله بزاف واقتصاديه وما تاخذش بزاف وقت. ما عليا غير نقولكم على بروشين ان شاء الله. سلام.